Vara Parxodres Podcast'te. اتیمولوژی دبیجه کفر بعربی لسر معنی ردکرنا دین تی گوتن و کوکاوی جی کفرا به آرامی سوریانی کو معنی اوی انکار کرنه. به کرمانجی کفری کتی معنی شورن پیسو گران و عینی نولاوی دوی معنی دا چیر، دجون، سخیف، زیف، خبر، قصه و بلکی چند کلمه اندن جهنه. من او کلمه گش بیستنه ده متنان دا از لی راستاتمه بس جوان گشان از پیشی علمیم خبر بو. ده زاروکی خدا من خبر ندگوتن و که هنکان جهنکان را خبرین به جن و ماک دگوتن از شوق دبوم. لشون خاصار دبوم من جبر وان و فدی دکر. خبر لدوی انسان معقول و مناسب ندکتن لگور تربیه اسب مزن دبوم. قی از ج معقولی و مناسبیه جوی تربیه دور کتم پشتی 20 سالی من به جنوماک یک خبر ج دوی من جی در کتن. لی من فرق دکر کو خبر لدوی من ندهاتن. هنک حوالین من کو خبر دگوتن دورا خاشین دکرن. دکانیان دگوت قی شکر ج دوی نوان دبارن. آپ من رحمتی محمد علی برکل جیوار بو. خبر آوی کلمه یک به عربی یک به ترکی کلب اول کلب بو به معنی کوچک کره کوچکان لی کس جوی خبر آوی ندق حری دل کسی جه ندشکست. ده ادبیات دا یاشار کمال به خبر نخوا مشهوره لی ایویجی او خبر خملا دویوی بونه کس جه ندیشیایه. به سالانه ده پستن ادبی دا ده بیسم کو یاشار کمال ج سروک پکه که عبدالله اوجلان را خبر گوتنه. ده ورسیونن به مسئله هنه. ده یکی دا ده گوتن کو عبدالله اوجلان تلفون کریه یاشار کمال خواستیه کو سروی رومانه که بنویسه و یاشار کمال گوتیه تو کی کو و چه هاتیه بردیو گوتیه. آدو دیان ده ورسیون آدو دیان دا ده گوتن کو عبدالله اوجلان گوتیه یاشار کمال نتنویس کاره و یاشار کمال جی دما به تلفون فرسن بدست کتیه ج عبدالله اوجلان را خبر لسر خبران گوتنه. ده هر دو ورسیونان دا جی ده گوتن کو عبدالله اوجلان گوتیه خبر انت لسر سری من یاشار به از جتا ناقحرم. راست نه راست هر دو ورسیون جی رابر دکن کو خبر خملا دوی یاشار کمال بونه بلکی وی به دو زمانان به کردی و به ترکی خبر دگوتن. سکتر خبرکا به ترکیه جوی زمانی کتیه زمان بالکانان زمان یونانان و زمان کردان. ده کرمانجی دا سکتر به با قوتاندن تی گوتن و سکتر که سکتر بکه جبو گهندانه. مثلا یکی ج مالاخا بقوتینه بقحروی بیجه سکتر به. یکی را بغازه بیجه گه مدویشی و بیجه سکتر که ویشی. سکتر بکه. آنالوژیا خبر سکتر هرچه قاس میرانه جی ده کلامکا سرهده دا قیزا ملیکی ج طلبه کی باوی خراده بیجه سکتر به. ده کلامه دا فقی حسن و تیلی عیشانا قیزا ملا محمد هنه و مسئله سر 100 سالا بیستان قومیه. لگور کلامه فقی حسن و تیلی عیشان پشتی چاو لحف دکون به گوتنا وی زمانی دست به فلرت دکن. تیلی عیشان ده بیجه لولو فقیو بجناته نکینه ندریجه جو کیفی را شاخ داویجه تو اصلو اساس خاج من را ببیجه. فقی حسن ده بیجه از شوشمه تو فینجانی از باغم تو بستانی از زارم تو زمانی و خادده ناس کردن. ایجار تیلی عیشان کو ده پرسه که فقی حسن زوجیه نزوجیه فقی حسن ده بیجه لیلی کچکی از جتیران تیری پرسپیمه از سر چی تو پرده کونه مال بابته رو نشتیمه. از زرم شانسیته بو طالح من بو از سالا پار زوجیمه. تیلی عیشان ده بیجه دیسا قبول از هیوی ورم بتره. فقی حسن جی ده بیجه لیلی کچکی هر تی ودره چه سکنی مال خرابه تدلی من کره سیلک جسیل حسنی ده آگرک دابو سر یک دابنی مال خرابه لسر دوشگا رسول اکرم تو دیو خوشکامنی. تیلی عیشان لسر وی گوتنه دویجه ریکا گنده ما ری جعده گلی و گوتنین برادایی بوش و بفایده مال خرابو تدست بنازیان کریه رابه بگره کتاب و دفترین خواه سکتر به هر جگنده مایه. سکتر به
Dibêjin Şakiro va meseleya dilê kevirlêketî bîzat bixa ji zar û zimanê Feqî Hesen bihîstiye. Tevî siktirêkey. Taliya sala 2009 ra me jî ji devê Osman Baydemîr siktirek bihîstibû. Osman Baydemirê ku wan çaxan rêberiya Belediyeya Diyarbekir dikir û bi qasî lîderê dewletekê giraniya xwe hebû, ser girtina hinek siyasetçiyên Kurd gotibû mesajeka wan bo hikûmetê heye û li pêş mîkrofon û kamerayan siktirek veweşandibû. Ve bir kez daha hükümete ve devlet aklına bir mesajımız var. Bizi Şahin ve güvercin diye ayırmayın. Hassiktir diyoruz. Hassiktir. Perxudres Podcast van weşanên xwe bi destekên guhdarên nolate dike Delal Guhdar. Eger tu ji weşanên Perxudres Podcastê hez dikî, destekê bide ji kerema xwe. Na eger tu hez nakî jî siktir ke.